عندي 10,000 كيما 100 مليون، ربي خرجني من الدنيا سالم، لا ظالم لا مديون. نعيش بالمقدار اللي عندي في جيبي باش ما نباتش مرهون. إن كنت مناطحا فناطح بذاتي قرون. الراب من 2009 ما دخلت منه فلس، بالعكس جنى على المستقبل، لا خدمة لا دار لا عرس. كل ما نجي نقلب بالفيستا ترجعني عزة النفس، رجعني عزة النفس. ربي اغفر لي الايام اللي حليت فهد باب المرة، كان جبيدي اللي شربته يخرج دموع منهمرة. عايش مسلم بالاسم ونعيش في عيشة القورة، نحس روحي ما نسوى شي قدام محمد الدرة. ساعات ننسى كيفاش نتوضى كل ما نجي نقيم صلاة. الراب عبالي mémoire مخي، ما بقاش espace للايات. قداش من فجر الذن وانا غارق في سبات، معدي حياتي بطالة ونقول ما تحق عليا الزكاة. تعلمت الدرس كي كليت الشلابق من الدنيا، وصلت الوضع يقتضي عين رات وعين ما راتش. ننسحب من ال domaine بهدوء ونفسخ الكنية، ساعات كلمة الحق تجني على مولاها كيف براقش. قيل فينا ما لم يقله مالك في الخمر، بالرغم اللي الراب عطيته وقتي وما كنتش مقصر. نجبد روحي خير ما يضربني فيروس العصر، لا ينفع عقار فيما افسده الدهر. فما ناس تتمنى ما يطلع علينا صباح، كلهم ابناء الاشراف ونحن جئنا من سفاح. هما بيدهم اللي بقاو يتفرجوا كي جبدت الرماح. رابرات تتمعش من الاحزاب وتحكي على الكفاح، رابرات كانوا نطارة صبحوا بيا مات وكعب. مادام عندك زهر كيف الدبشي تمشي للمنتخب، حتى كانك على الحيط وساقيك الزوز يسار. برا كان وراك ميديا تلعب بعقل المحب. نعرف روحي نازل فيها الدنيا كالضيف، هذاك علاش عندي مدة محل ال mode نتاع الطيف. 13 سنة موسيقى و dossier نظيف، الحمد لله ما دخلتش للراب بعقلية كمال الطيف. عملت الورقة كالرقعة وفيها نتوسع، من صرير القلم متاع المتنبي وابن المقفع. بعيد على الراب متاع الذري اللي كعك ما يشبع، ربي صحفة دروع تاكلها تعدي نهار كامل متقنع. هذا القياس واللي جا قدو ينتعل، غناك اللي سماك صاحبي مش موسيقتك عليك تدل. وانا خذيت بالاسباب كي ربي قال اسلك السبل، زرعي في الموسيقى اثمر خاطر اتيتها من القبل مش من اللورة. عفاني الله مما ابتلاكم، عفاني من الجلوس في كراسي تلافز راديو مديواتكم. كان باش نسمعكم راو باش نضحك على نيفواتكم، وكان استدعوني راو باش نكراسي فوق تيترواتكم. شتان بين الثريا والثرى، شتان بين نعيق الغراب وأزير القسورة. تفهم علاش لي كيفي لا يباع لا يشترى، مانيش من جيل قناة الحوار، أنا من جيل الزوراء. جيبي فارغ خاطر ما بعتش قضية ولا تبعت الموجة متاع الرابرات السطحية. مع كل غناية نكتبها تفرغ الصلعة هذية، ما عنديش public متاع روضة يسمع فيا. ما نكتبش كلام اعتباطي مع احتراماتي، رابرات خيش نمسح بيكم مزليز بلاطي. نخليك مقعمز كي عظمة العيادي للفراتي، تضحك عليك الثكلة كي تقارن الكاتريال بالبوغاتي. نفسي أبية ما تحبش العفن، تراني نجري كل مهبول كل ما نشم ريحة الفن. تعمل في ملايين يوتيوب اخرتك مسدود بطرف قطن، اش طلعت لنا مصايب في ال domaine يا وطن.